جہاں تاریک تھا ظلمت کدا تھا سخت کالا تھا، کوئی پردے سے کیا نکلا کہ گھر گھر میں اجالا تھا، کہ آ گئے حضور آ گئے۔ ہاں اپنی بیداری کا ثبوت دیں اور سارے نوجوان مجاہد ملت کمیٹی کے نوجوان اپنے ہاتھوں کو اٹھائیں اور میرے ساتھ مل کر کے بولیں گے آ گئے حضور آ گئے، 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 آ گئے آ گئے، آ گئے آ گئے، آ گئے آ گئے حضور آ گئے، مرحبا حضور آ گئے، آ گئے حضور آ گئے، مرحبا حضور آ گئے۔ پیارو بھائی کو بلا لیجئے، آ گئے حضور آ گئے، آ گئے حضور آ گئے، سرکار کی آمد دلدار کی آمد، آقا کی آمد داتا کی آمد، بولو بولو آ گئے حضور آ گئے، آ گئے حضور آ گئے، مرحبا حضور آ گئے، آ گئے آ گئے حضور آ گئے۔ کہ یہ کون آنے والا ہے، یہ کون آنے والا ہے، یہ کیسی دھوم دھام ہے، یہ کون آنے والا ہے، یہ کون آنے والا ہے، یہ کیسی دھوم دھام ہے، یہ کون آنے والا ہے، یہ کیسی دھوم دھام ہے، زمین سے آسمان تک، زمین سے آسمان تک ملک کا ازدحام ہے، زمین سے آسمان تک، زمین سے آسمان تک ملک کا ازدحام ہے، جدھر جدھر بھی دیکھیے ہے روشنی ہی روشنی، جدھر جدھر بھی دیکھیے، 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 جدھر جدھر بھی دیکھیے ہے روشنی ہی روشنی، جدھر جدھر بھی دیکھیے ہے روشنی ہی روشنی، ہر ایک زبان پر میرے، ہر ایک زبان پر میرے، ہر ایک زبان پر میرے حضور کا ہی نام ہے، آ گئے آ گئے، آ گئے حضور آ گئے، سارے لوگ میرے ساتھ آ گئے حضور آ گئے، آ گئے حضور آ گئے۔ جو عاشق رسول ہے، سرکار کا غلام ہے، اپنی غلامی کا ثبوت دے اور اپنے ہاتھوں کا پرچم بنائے اور میرے ساتھ پورا مجمع آ گئے حضور آ گئے، آ گئے حضور آ گئے، مرحبا حضور آ گئے، میرے حضور آ گئے، میرے حضور آ گئے، آ گئے آ گئے، آ گئے حضور آ گئے، مرحبا حضور آ گئے۔ کہ کلیم حسن دلکشی مستان چمن بھی لال زار ہے، کلیم حسن دلکشی چمن بھی لال زار ہے، کلیم حسن دلکشی چمن بھی لال زار ہے، خزاں کے دن چلے گئے بہار ہی بہار ہے، کلیم حسن دلکشی چمن بھی لال زار ہے، خزاں کے دن چلے گئے بہار ہی بہار ہے، خزاں کے دن چلے گئے بہار ہی بہار ہے، صداقتوں کی جیت ہے، خیانتوں کی ہار ہے، صداقتوں کی جیت ہے، خیانتوں کی ہار ہے، یہ آمد حضور ہے، یہ آمد حضور ہے، یہ آمد حضور
हुजूर है, करार ही करार है। आ गए हुजूर आ गए, मरहबा हुजूर आ गए हुजूर आ गए। बोलो बोलो मरहबा हुजूर आ गए हुजूर आ गए। सरकार की आमद। ये आवाज आशिकों की है। मरहबा सरकार की आमद, दिलदार की आमद, आका की आमद, दाता की आमद। बोलो आ गए हुजूर आ गए हुजूर आ गए। और एक शेर कि चले जो कत्ल को उमर, जब उमर ईमान नहीं लाए, किसी ने कहा कोई नबी है, ईमान फैला रहा है, मुसलमान बना रहा है लोगों को, उमर जलाल में आ गए और नंगी तलवार निकाल ली। शेर सुनिएगा कि चले जो कत्ल को उमर, कहा किसी ने रोक कर, कहाँ चले हो और किधर, मिजाज क्यों है अर्श पर। चले जो कत्ल को उमर, कहा किसी ने रोक कर, कहाँ चले हो और किधर, मिजाज क्यों है अर्श पर। जरा बहन की लो खबर, फिदा है वो रसूल पर। जरा बहन की लो खबर, फिदा है वो रसूल पर। वो कह रही है हर घड़ी, वो कह रही है हर घड़ी, नबी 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 नबी। आ गए हुजूर आ गए हुजूर आ गए, मरहबा हुजूर आ गए। मसलके आला हजरत, फैजाने आला हजरत, बस्ती बस्ती करिया करिया, इल्म का सूरज फैज का दरिया, जन्नत में जाने का जरिया, हम सब की बख्शिश बख्शिश का जरिया। सिद्दीक का नारा, फारूक का नारा, उस्मान पुकारा, मौलाए कंबर, आकाए अबूजल, दामाद पैगंबर, दामाद पैगंबर, दमश्क कलंदर, दमश्क कलंदर। हर डोल बोले, बहलोल बोले, बाहू के फजाए, मनकुम तो मौला, जहरा के तोहर, हसनैन के बाबा, अकबर के दादा, अकबर के दादा, असगर के दादा। मैं मर जाऊं तो, मैं मर जाऊं तो मेरे कफन पे लिखना, मेरे कब्र पे लिखना, मेरे दिल पे लिखना, मेरे पेशानी पे लिखना, मनकुम तो मौला। 5 नारा पंचतन का एक नारा है दरी, 5 नारा पंचतन का एक नारा है दरी। गेन को कम करके आवाज को खोलिए, इको बढ़ाइए थोड़ी सी। गेन ज्यादा खुला हुआ है आपका, ताकत ज्यादा लग रही है। हेलो हेलो, प्यारू भाई नहीं है क्या? चले गए? कहाँ चले गए? हेलो हेलो, हाँ ठीक है। मास्टर वाली आवाज जितना खोल सकते खोल दीजिए, गेन ज्यादा मत दीजिए। आ गए हुजूर आ गए हुजूर आ गए, मरहबा हुजूर आ गए। तो उमर चले बहन के घर, गजब में सोच सोच कर। उमर चले बहन के घर, गजब में सोच सोच कर। उड़ाएंगे हम उनका सर जो है नबी के दीन पर। उमर चले बहन के घर, गजब में सोच सोच कर। उमर चले बहन के घर, गजब में सोच सोच कर। उड़ाएंगे हम उनका सर जो है नबी के दीन पर। तो सुना है जो कुरान को, खुदा के उस बयान को, सुना है जब कुरान को, खुदा के उस बयान को। उमर ने भी कहा यही, उमर ने भी कहा यही, नबी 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 नबी। आ गए हुजूर आ गए, मरहबा हुजूर आ गए हुजूर आ गए,
مرحبا حضور آ گئے حضور آ گئے بولو بولو مرحبا حضور آ گئے سرکار کی آمد دلدار کی آمد آقا کی آمد داتا کی آمد بولو آ گئے حضور آ گئے مرحبا حضور آ گئے حضور آ گئے ایک مطلب اور کچھ شعر اہمیت کا پڑھتا ہوں کتنے سرکار حبیب ملت کے دیوانے ہیں ہے نا جو سرکار مجاہد ملت کا دیوانہ ہے وہ اس در کا ہر انسان ہر فرض کا دیوانہ ہوگا پڑھ دوں میں مطلب پڑھ دوں کہ مرد مجاہد کا ہے نواسا شیر ہے اعلیٰ حضرت کا مجاہد ملت کمیٹی کے درمیان پڑھ رہا ہوں مجھے لگنا چاہیے مرد مجاہد کا ہے نواسا مرد مجاہد کا ہے نواسا مرد مجاہد کا ہے نواسا شیر ہے اعلیٰ حضرت کا کہ مرد مجاہد کا ہے نواسا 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 شیر ہے اعلیٰ حضرت کا اونچا ہے اونچا رہے گا رتبہ حبیب ملت کا نعرہ تکبیر نعرہ رسالت مسلک اعلیٰ حضرت فیضان سرکار مجاہد ملت سبحان اللہ ہاں رتبہ حبیب آپ کو کہنا ہے ملت کا رتبہ حبیب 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 ملت کا بولو بولو رتبہ حبیب ملت کا رتبہ حبیب ملت کا